جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں انیس چوہدری اور تساں تکنے پے ہو یوٹیوب چینل انیس کوہاٹ۔ امید کرنا کہ سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسن۔ جی بالکل، اج موجود ہاں کافی خوبصورت گاؤں، کافی خوبصورت علاقہ، ٹھیک ہے، چوک صاحباں۔ تساں تکی سکنے ہو کہ کافی زیادہ اتھا بنگلے موجود ہیں۔ تساں آکھی سکنے ہو کہ امیراں نا علاقہ، ٹھیک ہے، چوک صاحباں۔ باقاعدہ اج اس نا وزٹ کرانے جلے آں، ٹھیک ہے، علاقہ ہے چوہدری محمد یاسین صاحب ہوراں نا، ٹھیک ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ کافی خوبصورت اتھوں ویو اچھنا، اتھوں اپروں۔ اساں اتھے دربارہ کول آئے ہوئے آں، تے باقی تساں اس نا ڈرون نا شاٹس وی دسنے آں، پورا علاقہ کور کرتا۔ تے نالا تساں خوبصورت اتھاں نے بنگلے وی وزٹ کراساں، ٹھیک ہے۔ لوکاں کافی زیادہ پیسے لائی تے اپنے اتھا بنگلے بنائے نے، تے بڑے خوبصورت اور بہت ہی بڑے بنگلے۔ تے شروع کرنے آں ویڈیو۔ اگر ماڑے چینل پر نیو ہو تو ریکویسٹ ہے کہ یوٹیوب چینل انیس کوہاٹ کی سبسکرائب کری گھنو اور ساتھ ہی بیل آئیکن پر بھی کلک کری گھنو، کیونکہ فیوچر وچ ایہہ جی ریلیٹڈ ویڈیو تساں تک نوٹیفکیشن نے ذریعے پہنچی جان۔ تے شروع کرنے آں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ ماشاءاللہ، تساں تکی سکنے ہو کہ اس جگہ تو کافی خوبصورت ویو پینا، ٹھیک ہے۔ اساں پورے اس علاقے نی ڈرون نی کوریج کیتی ہے، تے اے زیادہ تر اے جیڑی اے جگہ تساں تکنے ہو، اے آ زیادہ کوٹھیاں جگہ، ٹھیک ہے۔ ادھر اگے تساں تکی سکنے ہو کہ نیٹ ورک نے بوسٹر وغیرہ لگے ہوئے ہیں۔ تے ادھر آبادی زیادہ ادھر ہے، ٹھیک ہے۔ تے ادھر زیادہ تر بنگلے نے، تے بازار وی ادھر ہے۔ اس نا وزٹ کرانے کا باقاعدہ اتھا تساں پار، ٹھیک ہے، او وی کافی اچھی لوکیشن ہے۔ باقی ویورز، تساں تکی سکنے ہو کہ اے جناب ہوئی رہیا گرلز کالج تیار، ٹھیک ہے۔ اس نی جو تعمیر مکمل نہیں ہوئی، تے باقی اے اتھا ویو کافی خوبصورت ہے۔ اتھا اے تساں تکی سکنے ہو، اے پراٹی جی ہے، تے پراٹی وی اتھا اپر جلا اچھو اے روڈ جانی پئی ہے، ٹھیک ہے، کپرائی دا۔ اتھا اپر اچھو تے کافی خوبصورت ویو اچھنا، ٹھیک ہے، ایسا کری سکنے ہو۔ اس نے وی دو ترے ڈرون کلپس ایڈ کرساں۔ تے باقی اپر ادھر جیڑا ہے چوک صاحباں نا، ٹھیک ہے، اے پورا علاقہ ہے جتھے لوکاں نیاں کوٹھیاں نے، تساں تکی سکنے ہو، کیونکہ ادھر دھپ پینی ہے، اج تھوڑا جیڑا بارشاں نا موسم ہی ہویا وا۔ علاقے پورے نا وزٹ کرایا، ٹھیک ہے۔ اپر تساں کی کوٹھیاں وغیرہ ساریاں دسیاں۔ اگے جیڑا ہسپتال تیار ہوئی رہیا، ٹھیک ہے، چوک صاحباں نا، او وی تساں کی دسیا ہے، ٹھیک ہے، نال ہی جنازہ گاہ آ، او وی دسیا۔ نالا پورا جیڑا اگے جیاں جیڑا چوک صاحباں پورا علاقہ ہے، ٹھیک ہے، لوکاں نے گھر وغیرہ ن، کافی خوبصورت کوٹھیاں ن، انہاں تساں کی وزٹ کرایا، ٹھیک ہے۔ امید کرنا تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید ایہہ ویڈیو تکنے واسطے ہمارے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو۔ ملنے ایک نیو ویڈیو وچ، اللہ حافظ۔